بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں ہے معین خلیل تے تساں اپنا یوٹیوب چینل کوٹلی آفیشل ٹی وی تکی رہے ہو۔ دوستو، میں امید کرنا ہوسو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو۔ دوستو، تساں کی اے پتہ وی ہے کہ آزاد کشمیر الیکشن نا دور چلی رہیا ہے کہ 5 تاریخ ووٹاں وی پیسن، 5 تاریخ الیکشن نی لاسٹ ڈیٹ ہی، اس دا پتہ لگی جاسی کہ سینسے سلطان کہڑا ہے۔ لیکن جڑا نا اس نے ظاہری گل ہے کہ ہر بندہ جڑا نا اپنے لیڈر نی حمایت کرنے سے باہر نکلنا ہے۔ تے اج وی جڑا نا اساں ایک جلسے نے نال، ریلی نے نال اساں جائی رہے ہاں، جڑا اس نا اختتام نا تاں کوئی پتہ نہیں جے کہڑی جائے اختتام ہوسی، لیکن فیر وی اساں نال جائی رہے ہاں۔ اے جائی رہی جی مسلم کانفرنس نی ریلی۔ تے اج نا اے جڑے دہاڑے تساں کی پہلے ہی پتہ ہے کہ کل نا جڑا سا، کل ایک چوہدری ہلاک صاحب نا وی جلسہ سا، تے نال جڑا تحریک لبیک نا وی جلسہ سا۔ اج جڑا نا دو جلسے سینسے بڑے، جڑا نا ایک نون لیگ نا آیا تے ایک جڑا نا مسلم کانفرنس نا آیا۔ تساں تکی سکنے ہو کہ ماشاءاللہ جڑا بہت بڑی تعداد جڑی ہے نا اج جائی رہی ہے۔ ظاہری گل ہے اپنے اپنے قائد کی اے پروموٹ کرنے، انہاں نے جڑا نا گیت گانے جے اساں نے قائد ہے، اساں سی اے کم کیتا نے، اساں وی نال نال تساں کی کوریج دسنے رہساں تے نال نال تساں ساڑے رہسو اس ویڈیو نے نال نال، تساں ساڑی ویڈیو نے نال رہسو تے فیر تساں کی نال نال کوریج دسنے رہساں تے ہن تساں ساڑی ویڈیو نال بالکل نال رہسو جی۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ ہم نے جب آغاز کیا تھا، بند دروں کو باز کیا تھا۔ ہم نے جب آغاز کیا تھا، بند دروں کو باز کیا تھا، آغاز پرواز کیا تھا۔ اس کا ایک نشان یہ ایم سی اپنی ہے، اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ گلشن پر جب خوف کے سائے چاروں جانب سے تھے چھائے، گلشن پر جب خوف کے سائے چاروں جانب سے تھے چھائے، یاد ہے تم کو ہم ہی آئے، دینے کو پھر جان یہ ایم سی اپنی ہے، اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ کہتا ہے گلشن کا مالی، پتا کونپل خوشہ بالی۔ کہتا ہے گلشن کا مالی، پتا کونپل خوشہ بالی، جنگل بیلے کھٹے ماہلی، رکھنا بیٹو دھیان یہ ایم سی اپنی ہے، اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ جموں اور کشمیر کی وادی، جان کی بازی جہاں لگا دی۔ جموں اور کشمیر کی وادی، جان کی بازی جہاں لگا دی۔ نعرہ اپنا ہے آزادی، جانے کل جہان یہ ایم سی اپنی۔ ناظرین، تساں تکی سکنے ہو کہ جانا اساں مسلم کانفرنس نے ریلی نال آں۔ اے ریلی جائی رہی ہے جی چیئرمین سبطین ہوراں نی قیادت وچ۔ تے اساں جائی رہے آں اس وقت اولاڑ نے مقام تک، جانا جسے سننے چ آیا ہے، کوئی پکا بندہ اساں لبھا تے نہیں جس کولوں اساں پچھاں وا، لیکن جا اساں پچھے جساں تاں اتھوں کسے بندے کولوں پچھساں وی، تے نال جیہڑا نا اک ہور آخنے بنوں جیہڑا ڈونگی آلی سائیڈوں آئی دیاں 20، 25 جیہڑیاں گڈیاں اچھنیاں پیاں، او وی اس ریلی نال شامل ہوسن۔ تے اساں جلنے آں کسے بندے کولوں انٹرویو کیتا، اساں پچھے دسنے آں۔ جی ناظرین، ساڑے نال اک ہور بھائی ہور موجود ہے، اساں انہاں کولوں پچھساں جے انہاں ناں کیا ہے، نال انہاں پچھساں جیہڑا اے ریلی نال کس واسطے جائی رہے۔ سب سے پہلے السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تساں ناں کیا ہے؟ بھٹی بشارت۔ انہاں ناں ہے بھٹی بشارت ہے۔ ہن تساں اے دسو کہ جیہڑا اے جیہڑی تساں مسلم کانفرنس نی ریلی کھڑی رہے ہو، کس وجہ نال کھڑی رہے ہو؟ اساں مجاہد دیال صاحب نے صاحبزادے آئے گئے، سردار عتیق صاحب نے مسلم کانفرنس نے، اساں مسلم کانفرنس نے تائید وچ جائی رہے ہیں۔ ذرا سبطین صاحب نی جتنی ریلی ہے، 100، 150 ریلی ہے۔ انشاءاللہ جیہڑا نا اساں، انشاءاللہ اساں سیٹ حلقہ 4 نی راجہ افتخار کی اساں دینی ہے۔ تے اس تو بعد اے آلی جے بے شمار ہلے ریڈی گھر جلوس اچھنا پیا، بہت تگڑی ریلی اچھنی پی۔ تے انشاءاللہ بڑا مضبوط جائی رہیا۔ الحمدللہ راجہ افتخار، تے اللہ دے فضل و کرم نال سیٹ راجہ افتخار۔ اچھا جی، تساں انہاں نی گل سنی ہے کہ جیہڑا جنوں راجہ افتخار احمد خان جی، اساں اتھے سہنسہ جائی تے وزٹ وی کیتا ہے، اتھے زیادہ تر جھنڈے جیہڑا راجہ افتخار احمد صاحب نے لگے ہوئے۔ تے اج جیہڑا نا اے آئی رہے جی سردار عتیق ہوراں نے۔ سردار عتیق صاحب۔ اچھا، سردار عتیق صاحب آئی رہے، انہاں واسطے اے جائی رہے۔ تے ماشاءاللہ جی، انہاں کول گڈیاں وی اتھے تک کافی لین ہی لگی ہوئی ہے۔ باقی ہور جیہڑا نا تریڈی تار۔ تریڈی تار۔ ہاں، اتھوں ہی جیہڑا بندے کافی آئی رہے تے نال نال اساں تساں کی جلسے نا مناظر دساں تے اساں ساڑے نال نال رہسو۔ فرمان یہ ایم سی اپنی ہے۔ آؤ ہاتھ سے ہاتھ ملائیں، اپنی دنیا آپ بنائیں۔ آؤ ہاتھ سے ہاتھ ملائیں، اپنی دنیا آپ بنائیں۔ گلشن کو گلزار بنائیں۔ رب کا ایک احسان یہ ایم سی اپنی ہے، اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے۔ اپنا دل اور جان یہ ایم سی اپنی ہے، ہم کو جس پر مان یہ ایم سی اپنی ہے۔ مرشد کا فرمان نہ بھولے، ہم کو پاکستان نہ بھولے۔ مرشد کا فرمان نہ بھولے، ہم کو پاکستان نہ بھولے۔ نہ بھولے ایمان نہ بھولے۔ کر دو یہ اعلان، یہ ایم سی اپنی۔